C'était le 4 août de l'année 2020. Ils ont brûlé Beyrouth. On a dit c'est la fin. بيتي اللي انا حبيت شو رسمته عالورق ما عاد في عندي بيت مثل الحلم احترق je n'ai plus de maison je ne sais pour quelle raison ils ont semé la peur. اعذريني يا بنتي ما قدرنا عاللي كان ضلي الامل انتي كل ما معه كبرتي بيكبر معك لبنان.